ناظرين، پاڪستاني فلم انڊسٽري کي مضبوط ڪرڻ جي لاء دبئي ايڪسپو 2020 ۾ پاڪستان جون فلمون نمائش لاء پيش ڪيون پيون وڃن. ان سلسلي ۾ پاڪستاني فلم ڪهي دل جڌر جو پريميئر شو دبئي ايڪسپو ۾ ٿيو. ڏسون ٿا اسحاق سومري جي هي رپورٽ. پاڪستاني فلم انڊسٽري کي مضبوط ڪرڻ لاء دبئي ايڪسپو 2020 ۾ پاڪستان جون فلمون نمائش ۾ پيش ڪيون پيون وڃن. ان سلسلي ۾ پاڪستاني فلم ڪهي دل جڌر جو پريميئر شو دبئي ايڪسپو ۾ ٿيو. فلم جي پريميئر شو جي موقعي تي خاص مهمان پاڪستان جو قونصلر جنرل حسن افضل هو، جڏهن ته فلم جو هيرو جنيد خان ۽ ليکڪ پڻ موجود هئا. فلم جي ڪهاڻي نوجوان نسل کي منشيات طرف ڌڪيندڙ موضوع تي ٺهيل آهي، جنهن ۾ تعليمي ادارن ۾ منشيات جي واهپي ۽ ان جي روڪٿام کي فلمايو ويو آهي. ان موقعي تي ڳالهائيندي فلم جي ليکڪ ٻڌايو ته اڄڪلهه جي دور ۾. پاڪستان جو ڪو به تعليمي ادارو منشيات کان بچيل ناهي، شاگردن کي منشيات طرف ڌڪيو وڃي پيو، جنهن جي روڪٿام ضروري آهي. تو بهت اڇي ايڪ اسٽرانگ ميسيج ڪي ساٿ ايڪ فلم بنائي هي جس مين ڪافي ڪمرشل ايليمينٽ شامل هين اور گاني هين موسيقي ڪي ساٿ اس مين دوستي محبت ساري رنگ نظر آئين گي آپ ڪو سچي ڪهانيان سچي ايسي واقعات هين جن ڪي اوپر جن سي انسپائر هو ڪي فلم بنائي گئي هي تو اس فلم مين زياده تر ريئلٽي دکائي گئي هي همارا مقصد صرف يهي ٿا ڪي ڪسي طرح اس فلم ڪي ذريعي ايڪ ميسيج ديا جائي ڪي ڊرگس ڪس طرح معاشري ڪو هماري نوجوان نسل ڪو تباهه ڪر رهي هي. اس فلم مين ايڪ بڙا اڇا ڪيريڪٽر هي ميرا ايڪ بڙا مزيدار ڪيريڪٽر هي اور آئي ڪنڊ سي نو ٽو اور جب فلم ڪي تو پروسيس مين بهت مزا آيا جو چيزين ايڪشن ٽي وي پي ڪرني ڪو نهين ملتا ڪاميڊي اس طرح نهين ملتي ڊانس جو هي مين ني ڪڀي ڀي نهين ڪيا ڇوٽي پردي پي يا ڪسي ڀي ٽيليويزن ايونٽ پي فلم ۾ وو سب ڪجھ ڪيا سو بهت اڇا ايڪسپيرينس ٿا ميري ليي. پاڪستان پويلين ۾ مووي رليز ٿي آهي اسان اسڪرين ڪئي آهي ڪهي دل جدر جيڪي ڊسمبر ۾ آلريڊي رليز ٿي چڪي آهي پاڪستان ۾ پاڪستان پويلين ايڪسپو 2020 ۾ اسان آج ڏيکاري آهي ٽاپڪ هن جو جيڪو آهي سي نو ٽو ڊرگس تي آهي ۽ ڪافي سيريس ٽاپڪ آهي جيڪو هن مهل اسان جي ڪنٽري ۾ به اور اوور آل ايڊريس ڪرڻ جي ضرورت آهي. اسان لائيڪ ڪندا آهيون ڏاڍيون پاڪستاني موويز خاص ڪري پويلين ۾ ڏاڍو اسانکي مزو آيو ڏاڍو مزو آيو سو ڏاڍي خوشي به ٿي اسانکي سنڌي ڀائر به مليا پاڪستاني ايڪٽر به مليا ڏاڍو مزو اچي ويو اسانکي سر. پاڪستان جي قونصل جنرل حسن افضل چيو ته اهڙي نوعيت جي پهرين ڪهاڻي آهي، نوجوان نسل کي منشيات کان پاسو ڪرڻ گهرجي. ڊرگس ڪي ڪي جو ڪي سائيڊ افيڪٽس اور اس ڪي جو نقصانات هين اس ڪي اوپر يي بيس هي يي فلم. اور پاڪستان ڪميونٽي جو يو اي مين هي مين سب ڪو بتا ڪهون گا ڪي ضرور اس فلم ڪو آ ڪي سپورٽ ڪرين يهان پي بي اور اس ڪي علاوه جب انشاء الله يي اگر يو اي ڪي سئنماز مين بي آتي هي تو پاڪستاني ضرور آئين اور اس ڪو ديکين. هن فلم جي ڪاسٽ ۾ جنيد خان، منشا پاشا، ساجد حسن، عتيقه اوڍو شامل آهن. جڏهن ته فلم جو ڊائريڪٽر جلال آهي. فلم عيد الفطر جي موقعي تي گڏيل عرب امارتن جي سئنيمائن ۾ نمائش لاء پيش ڪئي ويندي.